پچھݨ رنگ سانولی، سارا ساوݨ ہانڈے سانولی۔ ساوا بوچھݨ رنگ سانولی، سارا ساوݨ ہانڈے سانولی۔ ساوا بوچھݨ جو دھوتا ڳیا، توڑے اصلوں جو میلا نہ۔ ساوا بوچھݨ جو دھوتا ڳیا، توڑے اصلوں جو میلا نہ۔ رو رو پاند ہائے ہائے، رو رو پاند ہائے ہائے، رو رو پاند پوسے سانولی، سارا ساوݨ ہانڈے سانولی۔ رو رو پاند پوسے سانولی، سارا ساوݨ ہانڈے سانولی۔ جلدی جلدی دوستو، سارے یوٹیوب چینل کو سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ سارے یوٹیوب چینل کو سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ ہاں۔ او ساوا بوچھݨ جو سڑدا رہے، ساوا بوچھݨ وفادار ہے۔ او ساوا بوچھݨ جو سڑدا رہے، ساوا بوچھݨ وفادار ہے۔ اوئے اپݨی چھاں تے ہائے ہائے، اپݨی چھاں تے سکے سانولی، سارا ساوݨ ہانڈے سانولی۔ اپݨی چھاں تے ہائے ہائے، اپݨی چھاں تے سکے سانولی، سارا ساوݨ ہانڈے سانولی۔ او ساوا بوچھݨ جو پایا ڳیا، سنگیاں کوں سݙایا ڳیا۔ جلدی جلدی میرے یوٹیوب چینل کو شیئر کرو۔ پاند، ہائے ہائے، رو رو پاند پوسے سانولی، سارا ساوݨ ہنڈھائے سانولی۔ رو رو پاند، ہائے ہائے، رو رو پاند، ہائے ہائے، رو رو پاند، ہائے ہائے، رو رو پاند، ہائے۔ السلام علیکم جی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ہنگامی پروگرام، سرائیکی زبان کوں ترجیح ݙیوݨ والا یوٹیوب چینل چھپے رستم ٹی وی۔ تے دوستو، ساݙا ہنگامی پروگرام اڄ دے ساتھ چاچا اللہ ݙتہ موجود ہن، اللہ بخش ہمراہی موجود ہن۔ میں آیا تے میرا ݙیکھو ہنگامی پروگرام آ ڳئے تے ہݨ انشاءاللہ ہنگامی پروگرام آسے۔ تے جلدی جلدی یوٹیوب تے ونڄݨا ہے، لکھیا ہے چھپے رستم ٹی وی، تے سارے گیت ہی آسن، ماہیے آسن، ݙوہڑے آسن، تے بعد چاچا اللہ بخش دا قصہ ہی آسی تے ظفر حسین دا وی، اللہ بخش دے ہمراہی دے گیت ہی آسن۔ ہاں جی دوستو، جناب چھپے رستم ٹی وی یوٹیوب تے ونڄ کے اے لازمی سرچ کرݨے، کیونکہ دوستو میں تہاݙے کیتے کتنے کتنے ویڈیو گھن کے آنا، اچھے اچھے ویڈیو گھن کے آنا۔ اے جیڑھا ساݙا اڄ جیڑھا پروگرام آسی نا، دھماکے دار ہوسے وے، اور خوش تھیسو انشاءاللہ۔ خوش رہو، آباد رہو۔ میں ہݨ اجازت چاہساں، پاکستان زندہ باد۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ نہ، نہ۔ ایݙے کاکا، ایݙے، ایݙے، ایݙے۔ ونڄا ذری، ونڄا، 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 ونڄا۔ ہاں، اللہ بھائی، ہاں۔